شادي ڪرائي ڇڏيون نياڻي جي. نياڻي کي ڇا ٿا چئون؟ امان هاڻي تنهنجو هو گهر آهي. هو گهر وري ڇا جو آهي؟ هو گهر وري ڇا جو آهي؟ چئجيس ته تنهنجو هو گهر به آهي ۽ پيء جو گهر به تنهنجو آهي. هو گهر به تنهنجو آهي، هي گهر به تنهنجو آهي. جڏهن هتان بيزار ٿي هيڏانهن هلي اچ، هي گهر به تنهنجو آهي. ۽ توسان ڪير شرارت ڪري، پهرين اتي ايڊجسٽ ڪر، مقابلو ڪر، پاڻ کي ايڊجسٽ ڪر، جي ايڊجسٽ نه ٿي سگهين، ظلم وڌي وڃي، هڻي ٿڪ ڇڏي هلي اچ، تنهنجو پيء ۽ تنهنجي ماء توسان گڏ بيٺا آهن. ڪهڙا ڄٽاڻا سئو سالن جون پراڻيون ڳالهه، اب ڊولي پي جا رهي هو، ارٿي پي آئوگي. ۽ ڇورا ڀلي هي ملڪيت کائي وڃن، تون ڊوليء تي وئين هاڻي ارٿي تي ايندينء. ڇورا به تو ماء پيء کي ڄاوا آهن، ڇوريون به ڄايون آهن. ڇوري وڃي اتي عذاب سهي، مڙس نشئي يا ڪو انتها پسند ڏنڊا کڻي ڪٽيس، مٿا ڦاڙيس، ڇورا تي لئه ڪيو ويٺا هجن، تون ارٿي تي ايندينء. ڇا لاء ارٿي تي ايندينء؟ بلڪه ڇوڪريون اهڙيون هجن، پنهنجون ڀيڻون، پنهنجون زالون، پنهنجون ڌيئون، پنهنجا دوست، پنهنجون دوستياڻيون، پنهنجون ڪلاس فيلوز اهڙيون بڻايو جو ان کي ڪير ٻه ٿڦڙ هڻي ته ٻه ٿڦڙ نه هڻي سگهيس ته ان جو هٿ جهلي وٺي ۽ ان کي. اياز لطيف پليجو صاحب. جرنلسٽ به آهن پاڻ شاعر به آهن ۽ سائين جن جو تعلق ڪاوش اخبار سان آهي ان جي ايڊيٽوريل پيج سان سو welcome سر. ڇا پڙهندا آهيو؟ اي آء. گڏو گڏ مان اسٽيج تي دعوت ڏيندم سيد سردار علي شاهه کي جيڪي خود پوليٽيشن به آهن پر شاعر به آهن سو. هلو 4 سالن کان پوء ڇا ڪرڻو آهي؟ سردار شاهه اسٽيج تي اچن. ٺيڪ آهي انگريزي ۾ ڪيئن آهيو؟ سائنس جي باري ۾ ڪانسيپٽس ڪيترا ڪليئر آهن؟ سائنس ڀلي نه پڙهو سائنٽيفڪ ڪانسيپٽس ڪليئر هئڻ کپي دنيا جي باري ۾ ڪائنات جي باري ۾ سائنس پڙهڻ الڳ شيء آهي ڀلي نه پڙهي سبجيڪٽ ڀلي آرٽس پڙهي فيشن ڊزائننگ پڙهي والنٽيئر اگر ڏسن ڪانسيپٽس ڪليئر هئڻ کپي سيد سردار شاهه اگر آهن نزديڪ اسٽيج تي he should come up. Evolution انهن جي باري ۾ بيسڪس جي خبر هجي ٺيڪ آ زبردست تمام گهڻي پڙهائي ڪرڻي آ اسڪاء از the limit. فقير ذوالفقار هتي آهي فقير ذوالفقار. گهر ويٺل ڪارڪنن جي جو اعتراف آهي. جيئن هو چئي ٿو ته من منجهان، هاڻي ڇا اهو ڇا آهي؟ ڏسان غالب چيو، غالب خسته ڪي بغير ڪون سي ڪام بندي هين، روئي زار زار ڪيا ڪيجئي هاء هاء ڪيون. اسٽيج تي غالب جو به اعتراف ئي بيان آهي نه ته جيڪڏهن آڪاش جيڪڏهن چئي ٿو اڌورا اڌورا يا چئي ٿو ته من منجهان موهه جو جي موهاڻو موهه ڪو بدن جو بتيلو بچي ڇا ڪندو؟ ته موهه جو مري وڃڻ انسان جي اندر مان اهو اعتراف آهي ان جو جي هروڀرو ڪٺ ڪري بيٺو هجي شاعري اچي به نه ڪرڻ ۽ پوء ڀت تي جهرڪي يار پيو ترڪي شعر پيو لکي ماڻهن کي پيو ٺوڪي صبح جو سيف سميجا منهنجو ڳائجان ذوالفقار تون ڳائجان پر لازم ته ڪونهي ڪو هروڀرو کڻي بيهڻ جو هڪڙو اعتراف هو هڪڙي ڪيفيت هئي ماڻهو ڇو ٿا ٻڌن گهڙي ۾ گهڻو گهڙي.